سب توں پہلے کربلا دے شہیداں توں پہلے بنی ہاشم دا جیڑھا شہید جناب مسلم ابن عقیل ہے، جݙاں امام حسین علیہ السلام نے جناب مسلم ابن عقیل کوں ٹورا ہے نا، امام فرماندے دو شہزادے ایسے ہن جنہاں کوں امام حسین بہت بڑا اوکھا ٹوریا ہے۔ ہک جناب مسلم سب توں پہلا پہلا، تے ݙوجھا کربلا دے میدان جناب علی اکبر ہے۔ علماء فرماندے وݙا اوکھا ٹوریس، کئی دفعہ ٹوریا، وت سݙیا، جناب مسلم کئی دفعہ ڳن، وت واپس آئن۔ کربلا دے میدان دے وچ کئی دفعہ اکبر ڳئے، وت بلایا ڳئے، کئی دفعہ۔ جناب مسلم ابن عقیل دی تیاری کرائی نے جو کوفہ ونڄ، کجھ تک ڳن، واپس آئن۔ آئن، امام حسین علیہ السلام دا سینہ چمے نے، وت ڳن، وت واپس ول آئن، وت منہ چما نے، کہیں ویلے سینہ چمدن، منہ چمدن۔ امام حسین فرمیندن، مسلم، سفر ہے، پردیس ہے، کلہا پیا ویندا ہیں، اگر دل گھبریندا ہووے توں نہ ونڄ۔ ول ول واپس ول آندے۔ سرکار فرمیندے، نہ مولا، میں ہیں وجہ توں نہیں واپس ول آندا جو پردیس ہے، میں کلہا پیا وینداں۔ تے مولا فرمیندے، کیوں ول آندا ہیں؟ آہدے، مولا، جس ویلے میں تہاݙا سینہ چمداں نا، میکوں اینج محسوس ہوندے جو میں تہاکوں ول نہیں ملݨا۔ تہاکوں میں ول نہیں ملݨا۔ میکوں اینج لڳدا ہے جو تہاݙی تے میری آخری ملاقات ہے اس دنیا تے۔ مولا فرمیندن، مسلم، ٹر ونڄ، ملاقاتاں ہوسن محشر والے ݙینہہ۔ 15 شوال کوں ٹرائی، 15 شوال کوں کوفے پہنچائی، آ کے خط سݨایا اس بھرا دا۔ خط دے اتے لکھیا ہویا ہا، تعارف کرایا ہے حسین بادشاہ نے جناب مسلم دا۔ جس ویلے پڑھیس نا خط، اتے لکھیا ہویا، کوفے آلیو، کوفے آلیو، ہیکوں عام نہ سمجھائے مسلم کوں۔ میرا بھرا ہے، میرے چاچے دا پتر ہے۔ انج نہ کہے جو اے مسلم آیا ودے، ایں سمجھائے اے حسین آیا ودے۔ کیا سمجھائے؟ حسین آیا ودے، مسلم نہیں۔ ہیندی بیعت کر گھنائے، ہیندے ہتھ دی بیعت کر گھنائے۔ مسلم خط سݨایا، بہت بندیاں نے بیعت کیتی۔ تاں خط لکھیا حسین بادشاہ دو جو کوفے دے حالات ٹھیک ہن تے بھیݨاں کوں لے کے آ ونڄو۔ خط لکھ ٻیٹھا ہے 27 ݙینہاں پہلے جو بھیݨاں کوں لے کے آ ونڄو۔ جݙاں حالات تبدیل تھئن نا، علماء فرمیندن، مسجد ڳئے نماز پڑھݨ، 30 بندے ہن، مغرب دی نماز لین۔ جس ویلے دروازے تے ہن 10، جس ویلے کوچے تے ہن نا، رستہ ݙسݨ لڳ ڳئے نا۔ تے اس ویلے روندا ہے مسلم، آہدے خط ہی لکھ ٻیٹھاں جو بھیݨاں کول لے کے آ ونڄ، کوفے دے حالات تبدیل تھی ڳئے، او پردہ دار ہن۔ جس ویلے آئے نا کوچے دے وچ رستہ ݙساوݨ والا کوئی نہ ہا، تے ݙٹھے نا دروازے بند ہن، کسے دروازہ کائنی کھلیا ہویا۔ ہک مستور دا بوہا کھلیا ہویا ہا۔ تے اتھے آ کے ٻیٹھے۔ اے مستور ٻاہر ہی ہے۔ اے پچھدے، کون ہے مسافر؟ تینوں پتہ نہیں، حالات خراب ہن، فوجاں دا گزر ہے اتھوں پھر۔ او ݙیکھسن، کے آکھسن؟ مسلم ݙٹھا، رووݨ لڳے۔ آہدے، مئی ہک گھٹ پاݨی، ہک گلاس پاݨی دا ݙے، میں تسا ٻہوں ہاں۔ ایں پاݨی پلایا، وت ٻیٹھے مسلم۔ اے پچھدے، مئی مسلم کیوں ٻیٹھا ہیں؟ شخص کیوں ٻیٹھا ہیں؟ تیرا گھر کوئی نہیں؟ بار بار جس ویلے آکھے نا، تیرا گھر کوئی نہیں، کیوں ٻیٹھا ہیں؟ اس ویلے مسلم نہیں ٻولیا، مسلم دے اکھیں وچ پاݨی آ۔ رنا ہے مسلم۔ مئی آہدی ہے، میں پچھدی ہاں، توں روندا کیوں ہیں؟ مسلم آہدا ہے، میرا گھر ہووے ہا، تیرے بوہے تے اس ویلے رات دے نہ ٻہاں ہا۔ آہدے، میں بھلدی ہاں جو توں حسین دا وکیل ہیں۔ آہدے، ہا، میں مسلم ہاں۔ آہدے، مولا، میں بھل ڳئی ہاں، پتہ کوئی نہ ہا، او گھر تہاݙا ہے۔ اندر آئن مسلم، اس بستر وچھا ݙتا، کھاݨا ݙتا۔ فرمیندے، کھاݨا نہ ݙے، مینوں مصلیٰ ݙے، میں عبادت کرینداں۔ میری اڄ زندگی دی آخری عبادت دی رات ہے، میں عبادت کرینداں۔ ساری رات مسلم عبادت کردا رہیے۔ جس ویلے صبح ہوئی نا، گھر دے ٻاہر گھوڑاں دے ٹاپاں دی آواز سݨیس۔ اٹھدا وی آئے، تلوار ہی کائنا آیا ہے۔ اے مستور ٻاہر آئی ہے، آہدی، مسلم، نہ ونڄ، فوجاں نوں، میں وینداں دروازے تے، انہاں نوں آہدیاں، اے تاں مہمان ہے، مہماناں نوں کوئی نہیں مریندا، اے ہٹ ویسن۔ جناب مسلم آہدن، نہیں، توں نہیں ڄاݨدی اے کون ہن، اے بدمعاش ہن، اے حیا کوئی نہ کریسن۔ میں آہداں مولا مسلم، اڄ تک مستور دے گھر اڄاں بدمعاش داخل نہیں ہوئے، تیݙوں برداشت نہیں ہویا۔ میں آکھساں مولا توں ہی غیرت مند ہیں، ہاشمی جوان ہیں۔ سجاد وی ہاشمی ہئی، غیرت مند ہا، ذرا کربلا ہوویں ہا۔ ݙاہویں دی دیگر ہوئی ہے، جݙاں خیمے نوں اڳ لڳی ہے۔ جس ویلے بدمعاشاں خیمے نوں اڳ لئی ہے، ہک پاسوں چادراں لٹیندے آئن، ٻئے پاسوں زیور لٹیندے ریہن۔ جس ویلے خیمے نوں اڳ لڳ ڳئی ہے، ساریاں بیبیاں سجاد دے کول آئین۔ آہدن، اکھ بھال، خیمے نوں اڳ لڳ ڳئی ہے۔ أجركم على الله۔ آہدن، اکھ بھال، خیمے نوں اڳ لڳ ڳئی ہے۔ میں آہداں مسلم مولا، توں وی ہاشمی ہیں، سجاد وی ہاشمی ہا۔ اس ویلے ہوویں ہا جݙاں سکینہ نوں شمر تماچے ودا مریندا۔ آہدی ہئی، نہ مار، میݙا چھڑاوݨ والا کوئی نہیں۔ میں آہداں میرا مولا مسلم، توں وی ہاشمی ہیں۔ ہک مائی دے گھر بدمعاش داخل کوئی نہیں ہوئے، تیرے کول برداشت نہیں ہویا۔ اس ویلے ہوویں ہا جݙاں شمر زینب دی چادر ودا لہیندا۔ أجركم على الله۔ فوجاں ویڑھ ڳئین مسلم کوں۔ آہدن، مارو، ہیندے چھڑاوݨ والا کوئی نہیں۔ ہر کوئی مریندا ودا ہے۔ کوفے دیاں چند عورتاں اے کمینیاں چھت تے چڑھین، ہنیں دے ہتھاں اچ کپڑے ہن، اتے زیتون دا تیل پائے نے، اوں کپڑے نوں اڳ لا کے مسلم دے اتے سٹیے نے۔ ہر پاسوں مسلم نوں مریندے ودن، یا مسلم جھݨیا ہے، فوجاں ویڑھ ڳئیاں ہن۔ یا ہک ظالم دے بچے وار کیتا ہے، مسلم دے اتلے ہونٹ کٹیج ڳئے ہن۔ ٻئے حرامی وار کیتا ہے، دندان مبارک شہید ہو ڳئے ہن۔ مسلم نوں گرفتار کیتا ہے۔ جس ویلے دربار گھن آئن، آہدن، ساݙے امیر کوں سلام کر۔ آہدے، میں تہاݙے تے لعنت بھڄینداں، تہاݙے امیر تے وی لعنت بھڄینداں۔ آہدے، میݙا ہکو امیر ہے، جیڑھا زینب دا ویر ہے۔ اے کمینہ آہدا ہے، مسلم کوں گھن ونڄو دارالامارہ دی چھت تے، ہیندا سر تن کول جدا کرو۔ جس ویلے دارالامارہ دی چھت تے گھن آئن، بھائی جان، ݙو ہستیاں ایسیاں ہن جیڑھے پس گردن ذبح ہوئن۔ پہلا مسلم ابن عقیل ہے، دوسرا کربلا دا غریب حسین ہے۔ جݙاں حسین سر سجدے رکھیا، شمر سوار ہو ڳیا۔ اس کمینے حسین دیاں زلفاں اچ ہتھ پایا ہا۔ جݙاں اس زلفاں اچ ہتھ پایا، 4 سالاں دی دھی ہتھ ٻدھی ودی ہئی۔ آہدی ہئی، نہ مار، ایندے چھڑاوݨ والا کوئی نہیں۔ أجركم على الله۔ مسلم نوں گھن آئے دارالامارہ دی چھت تے، بھائی جان، سر جھکائے نے، سر جھکا کے اے حرامی دا بچہ وار کیتے، سر تن کول جدا ہویا ہے، لاش زمین تے آئی ہے۔ تہاݙے میݙے علاقے دا رواج ہے، کوئی بندہ مر ونڄے، آہدن جلدی کرو، نال آلے گھر اچ منجی گھن آؤ۔ بھائی جان، کوفے دے وچ جݙاں مسلم دی لاش زمین تے آئی ہے، اے حرامی آہدن جلدی کرو، رسی لے آؤ۔ اللہ گواہ ہے، جس ویلے مسلم دے پیراں اچ رسی پاتی نے، کہیں ویلے اس ڳلی پھرئی